سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتتي هذا ميديا كابا زخون يكون تعنتو نتابو مخان ومناتن تكوساتن حابريتاتات كربالكم زتدالو هذا ميديا كتكتاتلو إن عدمكو إن أرولكم مدلوات بتكوسون خباتكم نيشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا نابكالوت مخبات حوخت قبرو نلابو نلومي سولوس إسران شعاتن حدار كل تشحن إسران كلتن نابا زدالنا يوم زينتات كسكركم فلما عندنا تاتكسمعكم أبا تجري جلجالوت إنترنت معاز كم زجمر أي فلتن كبل مينستر انيفيشن تكنولوجي إثيوبيا قاليتو نابا تجري كساب حزيز أتزلو متن سبعوي حجزن أبايتا زلو طلبن كم زي متاتن زي تفلاليات كالات سبعوي حجز يقلص اللوا والكا ملاخي إساياس أفوركي قبل القرن أفريكان مخانت المحانتيتو يسرح كم زلو تحبيرو زولون كالوت حبريتاتاتنا اللونا كسامو داتا مدرواتنا كتكاتولنا يعدم حزيتنا بزرزرم كسكركم أبا تجري جلجالوت إنترنت معاز كم زجمر أي فلتن كبل مينستر انيفيشن تكنولوجي إثيوبيا قاليتو جلجالوت إنترنت مس مجمار جلجالوت سلكن إلكتريكن زتتحزة سلازخنا بنتصور زجمرلو معرتي كم زي فلت مينستر انيفيشن تكنولوجي إثيوبيا أي تبلت أمولا تزاريبهم أبا زحلف سومن أبا أديس أبابا استخايد وعلى فورم إنترنت ود حبرات هاجرات ترخيبهم مبره زهبو أي تبلت أبا تجري كلهم مسارتاوي أجلجلوتات نمجمار تلمت تحيزو يسرح كم زلو زجلت وخينهم بزعبا إنترنت زجمرلو استنتر معلتجن يلني لهم أبا تجري كينات كابز جمر جميرو لعلي 6 مليون حزب تجري جلجالوت إنترنت سلكي بانكن كالوت جلجالوتات انتخل كيلو كم زلو أسوشيتد بريس تبصيبو حزب تجري مس جلجالوت إنترنت تقراريتو أبا زلل لقوان ودب حبرات هاجرات أب إثيوبيا وعلى مكيادا بزوحات تقايمومو نيروم يوم إثيوبيا كابا كل تشحن 16 كما قطاطرا أوروباويان جميرو بنقصو 20 جزء أفتهاجر إنترنت عاطية من برا زخاخرة أكسس زتبهالة تكال تحلق يمثل إنترنت أبا تجري تقاريتو زلو جلجالوت إنترنت كاب عالم اتزنا وحقوان زنحة كم تخونه حابيرو أبا تجري بسنكي عطوا إنترنت سرحتنيا تكالات سبقوي حاجزن تحلقتي سبقوي مسلاتن سرحهم سلوت كي يخون انقفادي فترة لهم كم زلو تحابيرو بتمساسالون أب تجري زفتم زلو تطاوي عمتن جهسات سبقوي مسلاتن حبريتا كي يوت أخ إلو يبل تبصب أسوشيتد بريس أبي أحمد أفتس تسالت وعلى فورم إنترنت ودب حبرات هاجرات ترخيبو أبا زسمعو زربا حزب تجري سينو زلو جلجالوت إنترنت قديفو بحفشا جلجالوت إنترنت أبا تجري استخايد خينات جوجي حبريتا كحلف جيرو إيو خبل زي الرخب مدرس معيبل تبصب أسوشيتد بريس نابا تجري زاتو زلو سبقوي حجزن زلو طلبن زي متاتن كم زخونه تكالات سبقوي حجز قليصن بيت صحفة موهار سبقوي حجزات حبرات هاجرات اوتشا تمالي ابا زوصو مغلصي كاب مفارق ورح حدار جميرو بكوريدر سمرا قنبلچان غوندرن بمتقام نابا تجري حجزات متاو تجميرو كم زلون اتي منقسقاس غنزحل كم زخونه ارديو نسرحتنيات سبقوي حجز زخون ناي سيفيلات بررا نابا مقلن شرن كم تجمرون اتتكال وسيخو حبيرو كابا علت 15 كساب 24 حدار كل تشحن 20 كلتن لعلي 450 مخاين كابا زتفلاليات كالات قبرت سنة يسترخبا قرب مقبي ناوت حكمنا قرب حرشان وسن قرب ندادن تعينن نابا تجري كم زاتوا اوتشافليتو يكون انبر اتنا بتجري زاتوا حجزن زلو قزيف طلبن مملا توسخ حجز كم زدلي اوتشا قليتو أبا تجري العلي 5 مليون وجنات حجز مدوي زليوم كوينو كابزي 300 ميتا ودما حصرت مقبي زقاطموم حصانات سلازلو بقلطوف ناب تجري حجزات كبصح كم زغبا اوچا اتحساسيبو بتوستخون إثيوبيا تاريخاوي درقي يقاطما مهلاو زغلص اوچا أبا زوبا بالي اوروميان زوبا ليبن كلل صوماليان بأمايتا شحال زقصرو سبات أبا حدا قاطميت كم زلو أرديو
بتمساسالي بروجرام مغب عالمون افتا بغينات زتهاسي تግራይ ዝግበር ዘሎ ሓገዝን ኣብኡ ዘሎ ጠለብን ዝመጣጠን ኣይኮነን ኢሉ ስለዚ ድማ ፕሮግራም መግብ ዓለምን መሻርክቱን ብሓባር ብምዃን ናብ ኩሎን ከባቢታት ትግራይ ብህጹጽ ሓገዝ ከእቱ ከም ዝኾነ ገሊጹ ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ጎብለል ቀርን አፍሪካ ንምዃን ዝሓልሙ ሕልሚ ጋህዲ ንምግባር ትልሚ ሓንሲጹ ይሰርሐሎ ተባሂሉ ኢሳያስ አፈወርቂ ኩናት ትግራይ እንትጅምር ጀሚሩ ሰራዊቱ ኣዋፊሩ ኣብ ጎኒ ሰራዊት ኢትዮጵያ ተሰሊፉ ክዋጋእ ጸኒሑ እዩ ልዕሊ 2 ዓመት ዘቑፀረ ኩናት ትግራይ ሰላማዊ ዕልባት ክረክብ 2 ሕዳር 2022 ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ሕወሓትን ስምምዕነት ሰላም ከም ዝተፈረመ እውን ይዝከር ሆርን አፍሪካ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ኢሳያስ ድሕሪ ሕወሓት እንታይ ትልመለዎ ኣብ ዝብል ጽሑፉ ሕወሓት ካብ 1991 ጀሚሩ ኣብ ኢትዮጵያን ቀርን አፍሪካን ፖለቲካውን ወታደራውን ጸብለልታ ከም ዝነበሮን ድሕሪ ኩናት ትግራይ ድማ እቲ ዝነበሮ ጸብለልታ ከም ዝተዳኸመ ይግለጽ ኣብ 2018 ከመቆጻጽራ ኣውሮፓውያን ኢትዮጵያ ሶማሊያን ኤርትራን ቁጠባውን ወታደራውን ምሕዝነት ንምፍጣር በዘቢለን ድማ ኣብ ቀርን አፍሪካ ዘይትንከፍ ሓይሊ ኩንና ዕላማ ብምግባር ሓበራዊ ስምምዕነት ተፈራሪመን ምንባረን ይዝከር ኢሳያስ አፈወርቂ ቅድሚ ሒደት መዓልታት ኣብ ኤርትራ ሰራዊቱ ኣኪቡ ኣብ ዘካየዶ ኣኼባ ኣብ 2018 ከመቆጻጽራ ኣውሮፓውያን ኢትዮጵያ ኤርትራን ሶማሊያን ዝፈረመኦ ውዕሊ ተግባራዊ ንምግባር ምድላዋት ክግበሩ ከም ዘተሓሳሰበን ኤርትራ ኣብ ዞባ ቀርን አፍሪካ ሓያል ሃገር ንምግባር ትልሚ ከም ዘሎን ኣብዚ ድማ መንግስቲ ኢትዮጵያን ሶማሊያን ክጽንበራ ከም ዝኽእላ ተንተንቲ ፖለቲካ ይገልጽሎ ይብል ጸብጻብ ሆርን አፍሪካ ናይዚ መርኣያ ድማ ፕሬዝደንት ኤርትራን ሶማሊያን ኣብ ኤርትራ ዝስልጥኑ ዘለዉ ወታደራትን ሓይሊ ኣየርን ሶማሊያ ዑደት ምግባሮምን ከምኡውን ብኣሽሓት ዝቑጸሩ ወታደራት ሶማሊያ ኣብ ሶማሊያ ተዓሊም ይገብሩ ምህላዎምን ኤርትራ ተዕጥቕ ስለ ዘላ እቲ ዝበሃል ዘሎ ሓቂ ይገብሮ ይብል ጸብጻብ ሆርን አፍሪካ ምስ ኦነግ ሸኔ ተጸምቢሮም አንጻር መንግስቲ ዝቃለሱ ዘለዉ መናእሰይ ብሰላም ኢዶም ክህቡ መንግስቲ ኦሮሚያ ጸዊዑ መንግስቲ ኢትዮጵያ ግብረ ራዕዲ ኦነግ ሸኔ ኢሉ ዝጽውዖ ሰራዊት ናጽነት ኦሮሞ ኣብ ትሕቲኡ ብርክት ዝበሉ ቁጽሪ ዘለዎም መናእሰይ ኦሮሚያ ኣሰሊፉ አንጻር መንግስቲ ይገጥመሎ ኣብቲ ክልል ኣብ መንጎ ሰራዊት ናጽነት ኦሮሞን መንግስቲ ፌደራልን ን3 ዓመት ቀጺሉ ዘሎ ኩናት ብሰላም ዝፍትሐሉ ዕድል መንግስቲ ኢትዮጵያ ከም ዝነጸጎ አዲስ ስታንዳርድ ጸብጺቡ ሓላፊ ቢሮ ኮሙኒኬሽን ክልል ኦሮሚያ ኣይተ ሃይሉ ኣዱኛ ተማሊ ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መብርሂ ሰላምን ጸጥታን እቲ ክልል ንምርግጋጽ ሰፍሕቲ ስራሕቲ ክስራሕ ጸኒሑ እዩ ካብዚኦም ገለ ድማ ምስ ኦነግ ሸኔ ተሓዊሶም ዝጸንሑ መናእሰይ ናብ ናይ ሰላም ህይወቶም ክምለሱ ናይ ምግባር ስራሕቲ ተወጊኖም እዮም ኢሎም ምስ ኦነግ ሸኔ ንምዝታይ ሓሳብ ኣለኩም ድዩ ተባሂሎም ዝተሓተቱ ኣይተ ሃይሉ መንግስቲ ምስ ጸረ ሰላም ሓይልታት ዝዘራረበሉ ጉዳይ የለን መንግስቲ ሕጊ ንምኽባር ዝወስዶ ስጉምትታት ኣጠናኺሩ ከም ዝቕጽል እውን ኣረዲኦም ቁጽሩ ብዙሕ ዝኾነ መንእሰይ ብዘየፍልጦ ናብ ኦነግ ሸኔ እናተጸንበረ ከም ዝጸንሐን ሕዚ መንግስቲ ብዝገብሮ ዘሎ ጻውዒት ብርክት ዝበሉ መናእሰይ ኢዶም ብሰላም መንገዲ ይህቡ ከም ዘለዉ ተገሊጹ ወሃቢ ቃል ሰራዊት ናጽነት ኦሮሞ ኣዳነ ታርቢ ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃቦ ርእይቶ መንግስቲ ኢትዮጵያ ሕቶ ህዝቢ ኦሮሚያ ብፖለቲካዊ ልዝብ ንምፍታሕ እንተዘይደልዩ ቃልስና ኣጠናኺርና ክንቅጽል ኢና ኢሉ በቲ ኣብ ክልል ኦሮሚያ ዝቕጽል ዘሎ ኩናት ብዙሓት ሰላማውያን ሰባት ግዳይ ሞት ይኾኑ ከም ዘለውን ካብ ምዕራብ ወለጋን ደቡብ ኦሮሚያን ልዕሊ 760,000 ህዝቢ ከም ዝተፈናቐለ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዘውፅኦ ጸብጻብ ሓቢሩ ይብል ጸብጻብ አዲስ ስታንዳርድ ዝኸበርኩም ተኸታተልትና ዕለታዊ ዜናታትና እዚኣቶም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ክብረት ይሃበልና ሃበ ሚድያ ብሓባር እንዕብዮ ናታትኩም ሚድያ እዩ